زاہد منظور اخ پایہ بوٚڑ پروفیشنل 7 ورین ہند مختصر سفر ووت 15 جون دہلہِ 1 بجہِ بٲدیانہٕ 1953 مز پٲدٕ سپدمُت یہ پایہ بوٚڑ پروفیشنل کر یِتھ پٲٹھۍ سارنٕے الوداع امیُک اوس نہٕ کٲنٛسہِ گُمان نہ اداکارن نہ ہدایت کارن نہ لکھارن تہٕ نہ کٲنٛسہِ یارس دوستس 7 ؤری چھنہٕ آز کل کانٛہہ وٲنٛس ییٚلہِ أسۍ دعوا کران چھِ زِ ساینسن کٔر ترقی أمۍ ہُررو زندگی ہُنٛد دٲیرٕ أمۍ ہُررٲو وٲنٛس مگر یہ سورُے چھُ تمہِ ساتہٕ فریب باسان ییٚلہِ یِژھ خبر برونٛہہ کُن یِوان چھِ زِ زاہد منظور درٛاو یہ دنیا ترٲوِتھ زاہد منظور یہ ناو یُتھُے انسان ہٮ۪وان چھُ تیُتھُے چھُ دوٗردرشنُک اکھ تیُتھ دور زندٕ گژھان یتھ أسۍ کٲشرِ ٹیلی وِجنُک نِشاط الثانیہ ؤنِتھ ہٮ۪کو یتھ أسۍ جدید دور جدید فکر ؤنِتھ ہٮ۪کو یتھ أسۍ نویر ناو دِمو زاہد منظور گوٚو 1964 منٛز دوٗردرشنس منٛز بحثیت پروڈکشن اسسٹنٹ اکھ مگر خواب ٲسۍ سٮ۪ٹھاہ تھٔدۍ وِجن سٮ۪ٹھاہ وسیع ییٚمہِ کِنۍ یِمو ٹیلی وِجن پروگرامن اکھ نوٚو انہار دیُت خاص کر ٹیلی وِجن ڈراماہس تس اوس ییٚمہِ کتھِ ہُنٛد شدید احساس زِ یوٚدوے دوٗردرشن زندٕ تھاوُن چھُ یہ چھُ روایتی جامو منٛزٕ نٮ۪بر کڑُن اتھ منٛز چھُ تکنیکی تہٕ موادٕ اعتبارٕ واریاہ بدلاو انُن یہ چھُ سول سوسائٹی ہُنٛد ترجمان بناوُن بدلاو کِس اتھ سفرس منٛز گوٚو سُہ تجربہٕ کران تہٕ پنُن قد تہِ ہُرراوان تہنٛدِ نٔوۍ تجربہٕ آیہِ ییٖتۍ پسنٛد کرنہٕ زِ تس پیوٚو اکھ نوٚو ناو منموہن دیسائی یعنی ییٚمہِ انمانہٕ تٔمۍ سینما پاپولر کوٚر تمی انمانہٕ کوٚر زاہد منظورن ٹی وی ڈراما تہٕ سیریل پاپولر ٹیلی وِجن ڈراما لُکن منٛز مقبوٗل بناونس تہٕ ٹیلی وِجن ترسیٖلُک بہتریٖن ہتھیار بناونس منٛز کوٚر تٔمۍ پنُن سونچ پنٕنۍ صلٲحیت تہٕ پنُن ادراک بسیار پٲٹھۍ استعمال تٔمۍ دیُت یہِ ثٲبت کٔرِتھ زِ یوٚدوے ٹیلی وِجن بہتر اتھن منٛز تہٕ بہتر سونچس تحت یِیہِ یہِ ہیٚکہِ سماجس منٛز انقلاب پٲدٕ کٔرِتھ یہِ ہیٚکہِ تہِ کٔرِتھ یہِ نہٕ فلم کرِ یہِ نہٕ تھیٹر کرِ وٕچھان وٕچھان بنیو زاہد منظور امہِ نوِ سونچُک تہٕ نوِ تکنیٖکہِ ہُنٛد اکھ مُژھِل محاورٕ سٲری نٔوۍ پروڈیوسر ٲسۍ اہنٛز پیروی کران تہٕ سٲری نٔوۍ قلمکار ڈراما نگار ٲسۍ یہِ خٲہِش تھاوان زِ تِہُنٛد سکرپٹ گوٚژھ زاہد منظور سٕنٛدِس ہدایتس تحت پیش سپدُن أمۍ کٔر ٹیلی وِجن پروگرامن منٛز اکھ نوٚو ایستھیٹک سینس جمالیاتی حص بیدار میری پیدائش ہوئی ہے سری نگر میں اس کے بعد ایجوکیشن ہوئی ہے یہ امر سنگھ کالج میں گریجویشن کی میں نے گریجویشن کے بعد میں علی گڑھ چلا گیا تھا ابتدا وہاں سے ہوئی میں نے وہاں ایک نظم لکھی تھی ایسے ہی یہ نظم کہیں آپ غزل کہیں تو مجھے اس کا زیادہ معلوم نہیں ہے تو وہ میں نے لکھا تھا کہ اے سے علی گڑھ یونیورسٹی بی سے بیگر ہوم سی سے کامن روم یہاں کے ڈی سے ڈنکی ہوم سے ای سے ایفیشنٹ ہیں یہاں سے ایف سے وہ سب فراڈ ہیں جی سے گرینڈ سٹاف یہاں کا ایس سے یہ تو ہیل ہے میں اکثر یعنی لکھتا تھا یہ تو کا یعنی پیپرز کے لیے بھی لکھتا تھا لیکن بیک گراؤنڈ تھا فادر کا تاؤس صاحب کا تھوڑا کہ وہ لکھتے تھے تو مجھے بھی یہ تھا کہ میں کبھی کبھی لکھتا تھا زیادہ تر یہی یعنی سنڈے کے جو میگزینز ہوتے ہیں اخباروں میں جو اپنے فلمی کالمز باقی چیزیں اس میں لکھتا تھا میرا یہ اپنا ماننا ہے کیونکہ میرے اتنے آدمی سیکھتا رہتا میرا یہ ماننا ہے کہ اگر آپ فرض کیجئے ٹیلی سیریل میں جیسے اسکرین پلیز ہیں یا باقی چیزیں
یہ سارا ذہن میں یہاں ہے کہ مجھے کیا لینا ہے کیا نہیں لینا ہے. اب سیریلز میں میں نے اسکرین پلیز اور باقی جو ڈرامیٹک چینجز ہوتی ہیں وہ میں نے موسٹلی خود کی ہیں رائٹر سے مل کے. یہ گورنمنٹ کو چاہیے یا کلچرل اکیڈمی کو چاہیے, جو میرا اپنا ارادہ ہے کہ اگر آپ کے تھیٹر گروپس ہیں, یہ ایکٹیویٹی پچھلے حالات کی وجہ سے یا کچھ آپ کہیے بالکل ڈاؤن ہو گئی ہے, آپ انٹر ڈسٹرکٹ کرائیے. مش زاہد منظور صٲبن عقیقت یاد تت شوکت صٲب یتن وانی صٲب یتن. زاہد منظور صٲب اس میں ونان کہ بیش مفتی صاحب تھے, میری جو بھی کوئی پروڈکشن ہوگی, وہ ڈرامہ ہوگا, وہ سیریل ہوگا, میرا ولن صرف طارق جاوید ہوگا. راتوں کو اپنے پاس بٹھانا, سکھانا, باتیں کرنا, اور اس کے بعد کندھے پہ ہاتھ رکھ کے راؤنڈ کرنا, اور مہذب کی بات تو سب نے کی, ہتوت تم وہ تو تھا ہی نہیں وہاں, ہتھ ہنس کر کے بات کرتے تھے. ایک پروڈکشن تھی میری, اس میں وہ پروڈیوسر تھے, تو کال شیٹ جو ہے وہ ہم نے, میں اپنی بات کروں گا, کال شیٹ نکالنا میں نے زاہد منظور صاحب سے سیکھا ہے کہ کال شیٹ کیا چیز ہوتا ہے. اور پھر دوسرے دن جب میٹنگ ہو تو رات کو شوٹنگ کرنے سے پہلے ڈنر کے بعد میٹنگ کر کے کیا کیا بولنا چاہیے, اور ایک کمرے میں 2 جنے رہنے چاہیے ٹوٹل, بریک فاسٹ سے ڈنر کیا ہونا چاہیے, یہ سب چیزیں ان سے سیکھی. یا اللہ زاہد منظور کو کروڑ کروڑ جنت نصیب کرے, ان کے سب خطا گناہ غلطیاں ان کو بخش دے. جتنے بھی ان کے پیچھے ہیں, ہماری بابی ہے, بیٹی ہے, بیٹا ہے, بہنیں ہیں, ان سب کو یہ غم برداشت کرنے کی ہمت دے. زاہد صاحب مرے نہیں, زاہد صاحب زندہ ہیں, ہم میں ہیں, آپ میں ہیں. آج زاہد صاحب چلے گئے, کل اور کسی کی ٹرن ہوگی, یہ آنا جانا رہے گا, لیکن یہ پیار محبت رہنا چاہیے. اچھا لگتا ہے, خوشی ہوتی ہے کہ کوئی تو پوچھنے والا ہے. بہت بہت شکریہ. پھر جب میں نے ان کا سٹائل دیکھا, میں اس قدر متاثر ہوا کہ میں کچھ کہہ ہی نہیں سکتا. ان کی پرسنالٹی سے, ان کے کام کرنے کے انداز سے. شروعات ہوئی سیریلز کی, اس کے بعد انہوں نے کئی سیریلز میرے ساتھ کی. اس کے بعد اب میں بہت ساری کہانیاں ہیں جو جڑی ہیں ان کے ساتھ. کبھی کبھی ہم مذاق بھی کرتے تھے. وہ بہت ساری چیزیں ان کے بارے میں کیا کہوں. بہت اچھے دن ہم نے گزارے, یہاں بھی جلندھر میں بھی. اللہ ان کو جنت نصیب کرے. بہت ہی نیک آدمی تھے, بہت ہی قابل آدمی تھے, لاجواب آدمی تھے. شکریہ. زاہد صاحبن یت پہ امین صاحبن ون سو ڈیسنسی, سہ کت کلام, سہ سبارڈنیٹ ٲسِن, سہ افسر ٲسِن, سہ کیمرا پرسن ٲسِن, سہ کانٛہہ تہِ ٹیکنیشین ٲسِن, پنُن سہ وِجن ایکسپلین کرنُک طریقہٕ, سو ییٚلہِ سہ کانٛہہ کریٹو کٲم کرِ ہے, سہ اوس گۄڈٕ ماحول بناوان. تہنٛدِس ذاتس متعلق یوٗتاہ تہِ وننہٕ یی, شریف النفس انسان, مہذب انسان. مےٚ چھُ باسان کہ نمبر 1 پہ سہ سانہِ فیٹرنٹی مز یوٗتاہ مہذب تو پوٚرمُت لیوٗکھمُت تو شریف تو طریقہٕ کیٛاہ اوس تِمن کتھ کلام کرنُک. بہٕ کرٕ دعا اللہ تعالیٰ کٔرِنۍ تِمن گری رحمت, پٔرنُن قبر کرنک اللہ تعالیٰ تہٕ تِہنٛزِ فیملی تہٕ اَسہِ تہِ یۄس زن ایکسٹینڈڈ فیملی چھِ تِہنٛز, دِیِن سُہ یہِ صدمہٕ برداشت کرنُک توفیق. السلام علیکم. زاہد صٲبس سُہ چھُ مےٚ بحثیت فنکار, بحثیت آرٹس. مےٚ چھُنہٕ موقعے میلمُت زانٛہہ کٲم کرنس, نہ میول مےٚ زانٛہہ تِمن سۭتۍ کتھ کرنس موقعہٕ. یہِ اوس مےٚ بڑٕ شوق کہ بہٕ گوٚژھُس زاہد صٲبس انڈر کٲم کرُن. مگر ییٚلہِ مےٚ رۄبن موقعہٕ دیُت تٔمۍ سُنٛد, دوٚپُن ژٕ کر حظ میون سیریل. تِم ٲسۍ تِمن دۄہن ٹیک ونس منٛز جاب کران, تِکیازِ کہ تِمن اوس سُہ ٹایم کِہینۍ. 2 سیریل دِتۍ مےٚ تِمو موقعہٕ کٲم کرنس. تِہنٛز خاص کتھ ٲس اکھ, تِم ٲسۍ زٕہٕنۍ ژٕ یا تُم کر کے وہ پکارتے تھے. سُہ اوس ہمیشہ ونان بوٗزِو حظ یا آپ بات کیجیے. مےٚ چھُنہٕ زٕہٕنۍ تہِ تٔمِس روٗزمٕژ شرارت. جب بھی وہ سیٹ پہ آتے تھے کبھی غصہ میں نے نہیں دیکھا. تہنٛدِ کھۄتہٕ بہتر اوس نہٕ کٕہٕنۍ. شکریہ. زاہد صٲبس متعلق ون باقی کتھ, سُہ اوس مےٚ ونان, یہِ ہسا چھُ مےٚ پرایویٹ دوس دوٗردرشن محفلن منٛز. چوٗنکہِ بہٕ اوسُس نہٕ اداکار, بہٕ اوسُس نہٕ تِہنٛزن پروڈکشنن منٛز کٲم کران کینٛہہ, بٹ ہر کُنہِ محفلہِ منٛز اوسُس بہٕ
سۭتۍ آسان تِمن تہٕ سُہ اوس یی وَنان اَسہِ چھُم پرٛایویٹ دوست سو حقیقت گڈ بائی مائی اسٹائلش فرینڈ اللہ تعالیٰ آپ کو کروٹ جنت نصیب کرے اور ان کے لواحقین اور ہم سب کو یہ صدمہ برداشت کرنے کی قوت دے. والسلام. Sum it up, he was a dear friend to me, to all of us rather. کیونکہ اس محفل میں جتنے بھی لوگ بیٹھے ہیں ہر شخص کا زاہد صاحب سے ایک الگ ایکسپیرینس رہا ہوگا which is very difficult to forget. لیکن زاہد صاحب ہمیشہ ایک بات کہا کرتے تھے But this will not apply to him, although this was an anecdote said by him. کیونکہ ہم سب کے ڈفرنٹ ایکسپیرینسز الگ الگ ایکسپیرینس زاہد صاحب کے ساتھ جو ہیں گزرے ہیں وہ ہمیں ہمیشہ اس کی یاد دلاتے رہیں گے. To me and to all of us, I believe Zahid has physically gone, but he will always live in our memories. ارستس مز لوگ اشمقام زبردست نار نہ فائر بریگیڈ آسان ٹیلی فون تھانس ات پوسٹ آفسس خراب دون بس بی کڑن مٹن پہ آو یہ ڈویژنل کمشنر فادر تمن دون آئی دہ ترے دہ پتہ انٹرویو مے کرنے دیٹ واز دا فرسٹ انٹرویو اس براڈ کاسٹ گو پولیس افسر سند یہ تمہ سیا ووت فائدہ تت کن لکن واز سو امداد تتہ مے باسان اگر نہ زاہد منظور صٲبن سہ ٹیلی کاسٹ آسہِ کورمُت یہ واتہِ نہٕ تور سو اللہ تعالیٰ کٔرِنۍ تِمن جنتُل فردوس عطا. جی رفیق صاحب میں آپ سے جاننا چاہوں گا کہ دوردرشن سری نگر کے سابق ڈپٹی ڈائریکٹر زاہد منظور صاحب جو ہے اب اس ہمارے درمیان موجود نہیں رہے، اب وہ دوسری دنیا کے مہمان بن چکے ہیں، تو کس طرح سے آج آپ ان کو یاد کر رہے ہیں؟ زاہد منظور صاحب اسم با مسمی تھے کہ زاہد بھی تھے اور اللہ کو منظور بھی تھا. انہوں نے ان کو جمعرات کی اور جمعرات کی شام یعنی جمعے کی شب کو یہاں سے لے لیا اپنے پاس، تو ان کی جو زندگی وہ منظور ہو گئی اور وہ زاہد تو تھے ہی. زاہد صاحب میرے خیال میں زاہد صاحب کا جو فلم میکنگ کا اور سری نگر دوردرشن کیندر ایک ساتھ پیدا ہوئے تھے، کیونکہ میرے خیال میں دوردرشن سری نگر میں جب ٹیلی سیریلز اور پروگرامنگ کی شروعات ہوئی ہے وہ زاہد صاحب کے ہاتھوں ہوئی. تبھی تو جتنے بھی ہم لوگ ہیں جو پروفیشنلز ہیں یا جتنے ایکٹرز ہیں وہ ان کو استادوں کے استاد بولتے ہیں. زاہد صاحب جیسے کل امام صاحب نے کہا کہ وہ ہنسنے ہنسانے میں بڑے ماہر تھے اور ہنستے ہوئے چلے گئے. کل جب میں سوپور سے بہت لیٹ پہنچا تو میں نے جب ان کا کفن باندھا جا چکا تھا، غسل ہو چکا تھا، تو میں اندر گیا تو میں نے ان سے ریکویسٹ کی کہ مجھے زاہد صاحب کے کان میں کچھ کہنا ہے، اور جس کا میں نے اظہار بھی کیا کہ ہماری کوئی بھی انبن ہوئی تھی تو میں نے ان سے معافی مانگی. تو میں نے جب ان کا چہرہ دیکھا اس میں علامہ اقبال کا وہ شعر فٹ پڑتا ہے کہ جب مرد مومن چلا جاتا ہے ان کے لبوں پہ ایک تبسم ہوتی ہے، اور کل زاہد منظور کے لبوں پہ وہ تبسم تھی جو میں نے کل دیکھا ہے. کیونکہ میرے خیال میں آخری شخص تھا جنہوں نے ان کے زیارت کی. کل میں نے ان کا چہرہ دیکھا. زاہد صاحب فلم میکنگ کے حوالے سے ایک لازم ملزوم نام تھے. وہ بہت ہی شاندار آدمی تھے، اور شاندار آدمی ہونا بڑا مشکل ہے آج کے دور میں. آپ بہت اچھے پروڈیوسر ہیں، آپ اچھے بڑے ڈائریکٹر ہیں، لیکن اگر بہت اچھے انسان ہیں یہ بہت مشکل ہوتا ہے. اور زاہد صاحب میں یہ سب خوبیاں تھیں، اور اللہ ان کو جنت نصیب کرے. اور اگر کوئی غلطی سے بھی ہوئی ہے اس کو اللہ معاف کر دے، اور اسی طرح جیسے روشن اس وقت دن ہے ان کی قبر اسی طرح روشن رہے، اور پھر اللہ کے سامنے جب وہ پیشے ہوں تو اس وقت حضور صلی اللہ علیہ وسلم کا وہ شرف ملاقات بھی مل جائے. جی شبیر صاحب میں آپ سے جاننا چاہوں گا کہ جو سابق ڈپٹی ڈائریکٹر سے دوردرشن کے وہ کل انتقال کر گئے، تو کس طرح سے آپ نے اچھے تعلقات تھے ان کے ساتھ، تو کس طرح آپ ان کو یاد کر گئے؟ جہاں تک زاہد منظور کی ذات کا تعلق ہے، میرے ان کے تعلقات تقریباً 50 برس ہیں. ہم نے 1975 میں اکٹھے جوائن کیا دوردرشن، اور اس کا ایک اپنا منفرد انداز تھا کام کرنے کا. مجھے یاد ہے 16 mm پر اس کی پہلی ایک شارٹ فلم تھی ماڈرن یوتھ، جو اس وقت پر ڈرگ ایڈکشن یا سوشل ایولز پر تھی. تو اس کے بعد ان نے پیچھے دیکھا ہی نہیں. انہوں نے بے شمار سیریلز دیے اس کیندر کو جو ابھی بھی لوگوں کے ذہنوں میں تازہ ہے.
आप यकीन नहीं करेंगे कि वो एक सीरियल फारूक नाज की कर रहे थे, धूप छाऊं, मल्टीलिंगुअल, और वो जाहिद मंजूर ही एक्चुअली शूट कर रहे थे उसको, और मैं भी उसमें एक्टर काम कर रहा था दीपक नाम से, और उन्होंने मुझे डायरेक्ट किया। जाहिद मंजूर का मैंने कहा अपना स्टाइल एक था, फिल्मी स्टाइल जिनसे यहाँ लोग मानूस नहीं थे, उनका एक अपना अलग मकाम था, वो एक ट्रेंड सेटर थे। मुझे याद है कि पहला सिलसिलावार उर्दू सीरियल भंवर उन्होंने बनाया था, जबकि पहले कोई कलर सीरियल नहीं बना था यहाँ पर। तो जाहिद मंजूर के बारे में कितना बताऊंगा, उसमें सदियाँ लगी, टाइम लगेंगे, क्योंकि मुझे याद है वी वर टुगेदर इन फिल्म इंस्टीट्यूट, हमने इकट्ठे ट्रेनिंग की है। तो जाहिद मंजूर क्या कहूँगा मैं, एक रोशन दिमाग शख्स था, न रहा। जी सर, मैं आपसे जानना चाहूँगा कि जो जाहिद मंजूर साहब जो कल इंतकाल कर गए, तो उसे एक बहुत बड़ा खला जो है पैदा हुआ, तो किस तरह से आप महसूस कर रहे हैं इस खला को? जिंदगी में आपको बहुत सारे लोग मिलते हैं ना, जैसे आप कहीं बैठे हैं तो अचानक कोई आदमी आता है, इंसान कहता है हो आओ कल दो, ये सर दर्द आ गया। दूसरा कोई ऐसा इंसान होता है जिसको देख के आदमी खुश हो जाता है, चलो यार एक आ गया, आओ जाहिद साहब आओ, बैठो बैठो। या जाहिद साहब बैठे हो तो हम उनके पास जाके जबरदस्ती बैठ जाते थे, नहीं अगर उनके साथ 2-3 घंटे गुजारते हैं तो अच्छा मतलब वक्त गुजर जाएगा, ये गारंटी थी। वो बहुत अच्छे फिल्म मेकर थे। मैंने उनके साथ एक तो यहाँ जम्मू से दूरदर्शन में भी काम किया है, उसके बाद फिर जलंधर दूरदर्शन में जब वो ट्रांसफर होके गए तो फिर मैं जलंधर जाता था प्रोग्राम करने के लिए। एक तो जलंधर में प्रोग्राम करना, फिर उनके घर में रुकना, खाना भी उन्होंने खिलाना, मतलब इतने पुरखलूस इंसान थे कि इंसान मतलब कहता है कैसा आदमी चला गया। वो बाद में वो टेक वन में जब आए तो टेक वन में मैं एक रेगुलर प्रोग्राम करता था, महफिल प्रोग्राम करता था, ये गुफ्तगू प्रोग्राम करता था मैं। वो 2-3 साल मैंने वो किया, वो जी कश्मीर में टेलीकास्ट होता था हर हफ्ते। तो उसमें उनके इनपुट्स बहुत इंपॉर्टेंट होते थे। वो कितना अच्छा सेट डिजाइन बनाते बिल्कुल कम खर्चे में, और किस तरह टिप्स देते थे, भाई ये करो वो करो। ऐसा इंसान चला गया हमारे बीच, और यूं अचानक चला गया, इससे बड़ा सानिहा क्या हो सकता है। मैं यही दुआ करता हूं कि अल्लाह उनको जन्नत नसीब करे। जी सर, मैं आपसे जानना चाहूँगा कि जो जाहिद मंजूर साहब थे, आप उन्हें कब से जानते थे और क्या यादें आपकी उनसे वाबस्ता है? मैं इतना तो कहूँ कि जाहिद मंजूर साहब के लिए ये बड़ा लॉस हुआ है। जाना तो सब ने है एक दिन, क्योंकि मैंने पहले भी कहा कुल नफ्सुन ज़ाइक़तुल मौत, मौत का प्याला जो है ये सब उनको नोश करना है, एक ना एक दिन सबों ने जाना है। तो जाहिद मंजूर के साथ ज़बरदस्त वाबस्तगी रही है। वो एक अदब नवाज डायरेक्टर, प्रोड्यूसर, क्या बताऊँ मैं, उनकी ज़बरदस्त देन है दूरदर्शन के अंदर में। तो अल्लाह उनको गरीक रहमत करे। अगर हम बात करें तो फिर बात ख़त्म नहीं होगी। जाहिद मंजूर साहब बड़े दिल के मालिक थे, उन्होंने अच्छा काम किया और दूरदर्शन को बहुत कुछ दिया है और अपने लोगों को बहुत कुछ दिया है। मेरा ज़ाती ताल्लुकात थे उनके साथ, और कभी उन्होंने मतलब जैसा कहते हैं ना कि जनाब करके बात करता था, हर एक अदब नवाज इंसान। खैर अल्लाह ताला उनको गरीक रहमत करे। तो बस हम यही दुआ करना चाहते हैं और लवाकीन को सब्र जमील अता फरमाए। तो क्या यादें आपकी उनसे वाबस्ता हैं, उस हवाले से हम आपसे जानना चाहेंगे। हमारे यहाँ जम्मू कश्मीर की जो पिछली निसफ सदी की तारीख है दुनिया फ़न व अदब की, उसके साथ जितने भी लोग वाबस्ता हैं, आप उनसे पूछें तो जाहिद मंजूर के साथ उनकी कोई न कोई याद ज़रूर वाबस्ता होगी। लेकिन अगर बहुत ही इख्तिसार के साथ जाहिद साहब को याद करना हो तो अंग्रेज़ी में कहा जाता है मैन इज़ द स्टाइल। जाहिद मंजूर साहब एक स्टाइल को रिप्रेजेंट करते थे। वो एक वज़ादार इंसान थे और अपना जो उनका मखसूस अंदाज था, चाहे तकल्लुम में या काम में, वो उनको सबसे मुनफरिद बनाता था। और उनका सेंस ऑफ ह्यूमर, उनका सेंस ऑफ प्रोडक्शन, और उससे बढ़कर उनकी जो लोगों के साथ ताल्लुकदारी का मामला था, उसमें उनका कोई सानी नहीं था। एंड मैं ये भी कहना चाहूँगा कि ही वॉज ए ब्रेव मैन, वो एक बहादुर इंसान था। उसने ज़िंदगी में कुछ ऐसे मामलात भी फेस किए जो आम तौर पे उसमें इंसान हार जाता है, लेकिन उन्हें कभी हार नहीं मानी। और जिस वक्त वो बिस्तर अलालत पे थे, वो तब भी एक फाइटर की तरह जिए और एक बावकार अंदाज से
इस सफ़र को मुकम्मल करके चले गए। उनकी याद हमेशा रहेगी और इंशाअल्लाह हमें यकीन है कि वो एक आला मकाम पर फाइज होंगे जन्नत में भी, क्योंकि वो दोस्तों के दोस्त थे। जी दादा साहब, मैं आपसे जानना चाहूँगा कि जो जाहिद मंजूर साहब थे उनकी याद में आज ताज़ियती मजलिस जो मुनक़िद की गई टाइगर हॉल के कॉन्फ्रेंस रूम में, तो आपके उनसे अच्छे ताल्लुकात थे तो और बहुत सारी यादें आपकी उनसे वाबस्ता होंगी, तो किस तरह आज आप उनको याद करें? बहुत सारी यादें थी, तो सबकी सब यादें जो है ना इस वक्त बयान नहीं हो सकती हैं। एक्चुअली उन्होंने मुझे इंट्रोड्यूस किया एज एक्टर, अच्छे फुल फ्लेजेड रोल जो थे उसमें। उनका तरीका ये था कि वो मेकिंग में, सीरियल बनाने में, फिल्में बनाने में उनका तस्वर ये था कि फिल्में ऐसी बनाइए कि लोग पसंद करें। इसको इतना कॉम्प्लिकेटेड मत बनाइए फिल्म को कि आप लोग पसंद ही न करें। वो आर्ट फिल्म वगैरह के उसके हक में नहीं थे कि आर्ट फिल्में बनाए, नहीं, सब फीचर फिल्में लोग देखते हैं। सो हम जब टेलीविज़न से फिल्में बनाएंगे तो फीचर फिल्म स्टाइल ही होना चाहिए। सो उसका ये हुआ था कि पहले हम भी वही फिल्मी फीचर फिल्म वगैरह एक्टिंग के हवाले से वही करते थे। तो ये उनका था कि नहीं साहब, वो कीजिए जो पब्लिक 95% पीपल जो चाहते हैं वो आप कीजिए, वो राइटिंग कीजिए, एक्टिंग कीजिए, जो भी है आर्ट से रिलेटेड। वो छोटे, इस हमारे जो टेलीविज़न का स्क्रीन है बहुत छोटा है, लेकिन वो इसको बड़ा स्क्रीन बना के पेश करना चाहते थे। और शोमैनशिप उनकी ये थी, जो वो सीरियल या फिल्म बनाते थे उसमें प्रेजेंटेशन, उसमें एड्स वगैरह उन्होंने तस्वर दिया। बहुत ज़्यादा एड आता था, अब जी अब कमिंग सून वगैरह, ये उन्होंने किया। नहीं तो पता ही नहीं चलता था कोई सीरियल आ रहा है या कोई फिल्म आ रहा है, तो ये पता नहीं चलता। लेकिन उनका ये था शोमैनशिप इतने कि वो बेचते थे, लोगों तक पहुंचा और लोगों में वो तजब्जुब रहता था, वो एक सस्पेंस रहता था क्या दिखाने वाला। जी सर, मैं आपसे जानना चाहूँगा कि जो जाहिद मंजूर साहब थे, आप उन्हें कब से जानते थे और काफ़ी गहरे ताल्लुकात आपके उनके साथ थे जिसका तज़किरा आपने किया, तो किस तरह से आज आप उनको याद करें? जाहिद साहब के हमारे ताल्लुकात 4 दिहाइयों पर नीत है। 4 दिहाइयों से मैं उनके साथ मेरा ताल्लुक रहा है एज एन आर्टिस्ट, और ख़ासकर आर्टिस्ट के साथ साथ हमारे करीबी मरासिम थे, वो मेरे उस्ताद भी रहे। और वक्तन फ़वक्तन जब भी मुझे ज़िंदगी में उनकी ज़रूरत पड़ी और उनकी नसीहत की ज़रूरत पड़ी, कि जब मैंने टेलीविज़न में आँख खोली तो उस वक्त मैं स्कूल में पढ़ता था, लेकिन जाहिद साहब की एक ऐसी शख्सियत थी, उसकी शख्सियत में एक ऐसी कशिश थी, आदमी उनसे कुछ न कुछ सीखना चाहता था। हालांकि उस दौर में हम यूँ कहेंगे 70s 80s का दौर जो रहा वो दूरदर्शन का एक गोल्डन पीरियड रहा है, लेकिन उस दौर में उन्होंने जो अपनी प्रोडक्शंस की, उन्होंने एक ट्रेंड सेट किया, ऐसा ट्रेंड सेट किया कि आज तक भी हम उसे भूल नहीं पा रहे हैं। वो सिर्फ एक प्रोग्रामर ही नहीं थे, एस प्रोग्रामर ही नहीं थे, उनमें कूट कूट कर एक ऐसा टैलेंट भरा हुआ था, क्योंकि वो बेहतरीन इंसान के साथ साथ अच्छे राइटर भी, एक बहुत ही बेहतरीन, मैं यूँ कहूँ कि स्क्रीन प्ले जानने वाले बंदे खुद। और जब कश्मीर में हालात ख़राब हुए, उस दौर में बड़ा मुश्किल था काम करना यहाँ पे, लेकिन जाहिद साहब ने उस दौर में भी अपना लोहा मनवाया। हम बाहर चले गए, हमने बाहर बहुत सारी प्रोडक्शंस की, और उस दौरान भी वो क्वालिटी पे उन्होंने कंप्रोमाइज़ नहीं किया। जब जो भी काम किया और क्वालिटी काम किया, वो कभी क्वांटिटी पे यकीन नहीं रखते थे। खासकर हम आर्टिस्टों को जो इज्जत वो दे रहे थे, ऐसे लगता था कि हम किसी बहुत बड़े मेगा सेट पे काम कर रहे थे, और वो इज्जत हमें, मुझे लगता है कि आज तक रहे थे। ऐसे लगता था कि हम किसी बहुत बड़े मेगा सेट पे काम कर रहे थे, और वो इज्जत हमें, मुझे लगता है कि आज तक ना देखा है और न देखेंगे। और जो नई पौध है, खासकर हम लोग जो हैं, जिन्हें उनके साथ काम करने का मौका मिला, मैं यूं समझता हूं कि हम बहुत ही खुशकिस्मत लोग हैं। हमने उनसे बहुत कुछ सीखा है। उनसे ये भी सीखा है कि आदमी को
ایک بہترین اداکار ہونے کے ساتھ ساتھ بہترین انسان ہونا بہت ضروری ہے. وہ سب سے بڑی جو چیز ہم نے ان میں سیکھی ہے. اور سوشلائزنگ میں مطلب اس قدر وہ ہر ایک کے ساتھ جڑا رہتے تھے, ہر ایک کے بارے میں ان کے دماغ میں یہ رہتا تھا کہ کاش کہیں کوئی پرابلم تو نہیں کہ میرے کسی آرٹسٹ کے ساتھ. بہت کچھ کہا جا سکتا ہے ان کے بارے میں, بس یہی ایک دعا ہے کہ اللہ تعالیٰ ان کو کروٹ کروٹ جنت نصیب کرے, اور ہمیں خاص کر ان کے دوستوں کو اور ان کی فیملی کو یہ جو صدمہ پہنچا ہے اسے برداشت کرنے کی توفیق عطا فرمائے. تو کیا کہنا چاہیں گے آپ زاہد منظور صاحب کے حوالے سے؟ دیکھیے, زاہد صاحب میرے استاد رہے ہیں, میرے موسم رہے ہیں, میرے مشفق رہے ہیں, اور یہ سمجھتا ہوں میں کہ ڈائریکشن ڈرامہ کے جو مختلف نوادرات ہیں ان کا وہ جو تاریخ میں ایک نام تھا وہ ختم ہو گیا. ایک تاریخی دور جو تھا وہ آج ختم ہو گیا. لیکن سب سے بڑی بات جو ان کی ہے, جو ٹیلی ویژن میں ایک انقلاب آ گیا کچھ سال پہلے, وہ انقلاب اس انقلاب سے اندھیرا چھا گیا ٹیلی ویژن میں. لیکن عام لوگوں کو یا ہمیں اندر والوں کو باہر والوں کو لگا کہ یہ رونق ہی رونق ہے, اس میں تو لائٹ ہی لائٹ ہے, ہر طرف سے روشنی ہی روشنی ہے. اور اس کے پیچھے اس انقلاب میں اس اندھیرے کے پیچھے سارے پڑ گئے. ایک ذات تھی زاہد منظور کی جو اس پہ الوف رہ گئے, الگ رہ گئے. وہ اس اندھیرے پن میں نہیں آئے اور انہوں نے چلا چلا کے لوگوں سے کہا کہ کم بیک, یہ اندھیرا ہے, یہ لائٹ نہیں ہے, یہ روشنی نہیں ہے. اس طرح سے ان کا ایک منفرد مقام ہے. میں آپ سے جاننا چاہوں گا کہ آپ اس حوالے سے کیا تاثرات پیش کرنا چاہیں گے زاہد منظور صاحب کے حوالے سے؟ میرے لیے زاہد منظور ایک بہت بڑا معنی رکھتے تھے, کیونکہ میں نے جتنا بھی کام کیا اور میجر پورشن میں نے زاہد صاحب کے ساتھ ہی کام کیا, اور ان کے ساتھ کام کرنا میرے لیے ایک بہت بڑا اعزاز تھا. جیسے کہ آج بھی اندر ایک فنکشن میں کہہ رہے تھے کہ ان کے لیے ان کے ساتھ کام کرنا ایک اپنے ذات میں ایک بڑا ایک مقام تھا. تو میرے لیے ایک سب سے بڑی خوشی کی بات تھی کہ میں نے ان کے ساتھ, اور میرا جتنا بھی کام رہا میکسیمم کام میں نے زاہد صاحب کے ساتھ مطلب کیا ہوا ہے. تو میرے لیے ایک بہت بڑا سانیہ تھا جب میں نے کل میرے سامنے یہ نیوز آئی کہ زاہد صاحب اب اس دنیا میں نہیں رہے. ان کے ٹیسٹ, ان کا جو کام کرنے کا ڈھنگ تھا اور ان کا سیٹ اپ جو نارملی شاید ہمارے یہاں دوردرشن میں ہارڈلی کسی جگہ پایا جاتا تھا, ان کا جو کام کرنے کا ڈھنگ تھا اور ان کا جو ایک کانسیپٹ تھا ایز اے فلم میکر, تو وہ تو اس کے لیے کوئی کمپیٹ ہی نہیں کر پائے گا. ادھر ایک بہت بڑا لاس ہے. اوورآل ایک اچھے انسان, بہت سوشلی بڑے رچ, ان کے ٹیسٹ رچ تھے اور آرٹسٹوں کے قدردان تھے. وہ ہمارے لیے بہت بڑی مطلب نا یہ لمحہ فکری ہے, کیوں اب ایسے لوگ تو رہے نہیں. تو اللہ تعالیٰ ان کو کروٹ کروٹ جنت نصیب کرے, اور ان کے لواحقین کے لیے میری خاص, ہم بھی انہی میں سے ہیں کیونکہ یہ صدمہ ہمارے لیے بھی ہے ایکولی, ہم بھی وہیں پہ کھڑے ہیں. تو ان کو اللہ تعالیٰ صبر جمیل عطا کرے. یلی یہ خبر بوز زاہد منظور گو یہ دنیا تروت, سو سوری وقت پیو سہ پت سی یاد. اہنز وٹ, اہند ہیومر, اہنز حلیمی تہنز ندامت. کاش بے کینچس کالس ٹھہرے ون لک اہند بوزن تو وچھن خاطر سٹھا بےتاب. ایک ہے زمین میری, ایک ہے موقع میرا. گو شروع پتمہ رت 18 تاریخ تو